هل ڌوتي، نڪرڻ جي ڪر دير ٿي وئي آ. ڏند ڀڄي ڏاٺن سان لڳا ٿي پئي، ميڪ اپ کي نٿي ڇڏي اڃا. ها ها اچان پئي اچان پئي، ايڏي تڪڙ ٿو ڪرين جو بس جهاز تي چڙهيو ويٺو آهين هر وقت. هلو هاڻي نڪرڻ جي ڪيو نڪرڻ جي ڪيو. اڙي بيهه ٿورو جميلا، او جميلا هيڏي ته اچ امان. جي جي امان اچان پئي. جي امان. امان گهر جي پارت اٿئي، اسان کي ٻه ڏينهن لڳي ويندا شاديء تي. ۽ ها ڇوري، ڪير در بر ٺڙڪائي نه کولجان. ها ها امان بابا تان بي کٽڪا ٿي وڃو تان ٽينشن نه ڪيو. ۽ پاڻي اچي ته ٽانڪي ڀرائجانء متان سڄو ڏينهن ٽڪ ٽوڪ پئي ٺاهين. جي جي بابا تان بي کٽڪا ٿي وڃو مان هتي ويٺي آهيان مان پاڻهي سنڀالينديان ڪم. ٺيڪ آ هل هاڻي ڌوتي هل. او اڪيلي ٿي ويم مان اڪيلي ٿي ويم مان رم ڏي ڪال ڪيان مان. هلو رمو اڄ گهر ۾ مان صفا اڪيلي آهيان ڪيڏي مهل ٿو اچين؟ بس رمو جلدي ڪر جلدي پهچ گهر ۾ صفا اڪيلي آهيان ڪير ئي ڪونهي ڪو. جلدي اچ نه گهڻي دير لڳائيندي اچڻ ۾. ها ها جلدي اچ جلدي اچ اصل ۾ پنجن ڏهن منٽن ۾ پهچ اچ. مان ڏاڍي خوش آهيان اڄ. ڌنڪ ڌن تانا يي ڌن تو بجانا ڌنڪ ڌن ناچون مين. هاء الله ايڏي خوشي. هٿ ڏي رمو هٿ ڏي اڄ مان ڏاڍي خوش آهيان. صحيح ٻڌاء. رمو اڄ تون ۽ مان ٻيو ڪير به ڪونهي. کوڙ ساري ڪچهري ڪنداسين، ماني کائينداسين، انجواء ڪنداسين. بيهه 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 مٿو ڦري ويو مٿو ڦري ويو بيهه. هل هل رمو اندر اچي ويون. اندر ڪيڏانهن؟ اندر روم ۾. ڪير اچي ويو ته پوء؟ ڪير ڪونهي امان بابا ويا هليا. ڪيڏانهن؟ ڳوٺ شاديء تي. صحيح ٻڌاء. ها. هئي هليا. اڙي بي بي خبر بي مڙئي جا پئسا لکائڻ وسري ويا مون کان. تان رنن کي سدائين کڙيء ۾ ڪلهي وٺ ته مان کڻي اچان. ها ها دريء تي پيا اٿئي پئسا. هون، رن جي اڇي ڏاڙهي ٿي وئي آ پوء به عقل نه آيس. جميلا، جي. مون کي يقين نه ٿو اچي اڄ مان توسان مليو آن ۽ اهو به صفا اڪيلا ڪير به ڪونهي. ها مون کي پاڻ ان ڳالهه جو انتظار هو. صحيح ٻڌاء. ها. هاء جميلا، مان توسان فون تي اهي ڳالهيون ڪونه ڪري سگهندو هوس، پر اڄ سامهون آهين، مان توسان اهي ڳالهيون ڪندس. ها ها ڪر ڪر رمو، اڄ ئي ته موقعو مليو آهي پاڻ کي. جميلا. جي. تنهنجا ڏند نه، ٿورو انهن کي رند هڻا، ڪٽرائين. بابا. بابا هي منهنجي عزت ٿو لٽي بابا بابا بچا مونکي بابا بابا مونکي بچا بابا بابا هن اما کان بچا مونکي بابا عزت ٿو لٽي بابا. رمو تلا تنهنجي آ مجال. الله جو قسم چچا مونکي پاڻ گهرايو هئي چچا مون تي يقين ڪر. جمعدار هن کي وٺي وڃي سٽڪو هل ڏي. ري هيڏانهن پراون گهرن ۾ وڪڻي هل ٿاڻي جميلا تون مون سان ائين ڪندينء مون کي اميد ڪونه هئي. او موٽا 50 جي ايندو ڇت ڪڍ.